بردار کرتا۔ حاجی خلیل اور منیر احمد گچکی بوتی صداں تعداد ءَ کہ شی نیشنل پارٹی و مختلفیں پارٹیاں شی استعفی دات۔ بی پی عوامی ءِ کاروان ءِ تہا راجی راہشون میر عبداللہ بلوچ ءِ قیادت ءَ آ شامل بوتا، ما آیاں وش آتک کنیں۔ ہمے امید ءَ کہ وتی علاقے ءِ تہا مزید پارٹی ءَ ردوم دینت و پارٹی ءِ پروگرام ءَ گیس پہ گیس ءَ رسیناں۔ اے انتخابی سلسلہ کہ چلگا ایں، مختلفیں علاقے ءَ مئے پروگرام بوتا۔ ما وشبود، رمکان، خدابادان، تسپ، بونستان، عیسئی، چتکان، پروم، گچک، گوارگو، سوردو، مروچی کہ پروگرام کہ ادا برجا دئیگ بوتا، وشاپ سری کوران ءِ تہا مئے کہ واجہ و کماش کہ مروچی پارٹی ءِ تہا شامل بوتگاں، مئے ایشانا اے یقین دیانی ءَ کنیں کہ انشاءاللہ اے پارٹی ءِ تہا کہ شامل بوتگاں، ایشانا اے پارٹی ءِ تہا آیگا پشومانی نہ بی۔ چونکہ ملک ءِ تہا یک الیکشن بوگا ایں، مختلفیں پارٹیاں حصہ زرتا و مئے پارٹی ءَ بی پی عوامی ءَ ہم اے دور ءِ تہا حصہ زرتا۔ ما گوشاں مئے پارٹی، مئے قائد، راجی راہشون میر عبداللہ بلوچ کہ مختلفیں ڈسٹرکٹاں، مختلفیں علاقیاں کہ مئے پارٹی ءِ تہا میدان ءِ تہا آتا و اے الیکشن ءِ تہا حصہ زرتا و اے پنجگور ءِ تہا خاص کر آدگہ دومی سیمی پارٹی ہم اے الیکشن ءِ حصہ ءَ گوں، بلے بی این پی عوامی ہرچ وقت ءَ وتی کارکردگی ءِ بنیاد ءَ میدان ءِ تہا آتا۔ 2018 پنجگور ءِ عوام ءَ یک بلاہیں مینڈیٹے میر صاحب ءَ را دات، ما اسمبلی ءَ را دات، بلے مروچی پنجگور نظر ءَ کیت، 2018 ساری ہم پنجگور گندگا ات، 2018 ءَ پنجگور کجام ات و مروچی پنجگور کجا ات سر بوتا۔ ما وتی پنجگور ءِ عوام ءَ را دستبندی کناں کہ وتی ووٹ ءَ، وتی امانت ءَ ہما مردم ءَ را بدے کہ آ اے ووٹ ءَ دومی سیمی جاگہ ءَ ضائع مکنے کہ انچو 2013 ءَ کہ ایشانا پنجگور ءِ سرا مسلط کنگ بوتاں، تو 2013 ءَ تا 2018 ءَ پنجگور ءِ عوام لاوارث ات، لاچار ات کہ مئے نمائندہ کے، ما کجا وتی پریاد ءَ بہ براں، ما کجا وتی عرض ءَ بہ براں کہ پنجگور ءِ مسئلہ جنجال روچ پہ روچ ءَ گیشتر بوگ ءَ انت۔ پنجگور ءِ تہا بدامنی ءِ، پنجگور ءِ تہا ہما دز، ہما گونڈا آتک اتک کہ پنجگور ءِ تقریباً 70، 80 پرسنٹ چہ پنجگور ءِ تہا دراتک پہ دومی علاقے ءَ شت۔ بلے پدا 2018 شما انچیں نمائندہ چنت کہ پنجگور ءِ تہا ادا شمئے واسطہ پہ غریبی لاچاریں، پہ پنجگور ءِ عوام ءِ خاطرہ مروچی یونیورسٹی جوڑ بوتا، ہما یونیورسٹی ءِ تہا ہما غریبیں مردم ہما وانگ ءَ آیاں کہ آیاں گنجائش نیست کہ ما کوئٹہ بیاں یا کراچی ءَ بیاں، آ مروچی وتی گس ءِ تہا تعلیم حاصل کنگ ءَ آیاں۔ آ یونیورسٹی ءِ شکل ءَ بہ بنت یا کالج ءِ شکل ءَ بہ بنت یا ہاسپٹل ءِ شکل ءَ بہ بنت یا کمیونیکیشن ءِ روڈ ءِ شکل ءَ بہ بنت، آ مئے شمئے دیما پدر انت کہ اے 25 سالانی تہا تاریخی کارنامہ میر صاحب ءَ پیش کرتا۔ آ دومی سیمی ڈسٹرکٹ ءَ ہر یکے ءَ را سلام دعائی است، آ رشتہ داری است، آ علاقے آنی دومی سیمی ڈسٹرکٹ آنی ہما نمائندے آنی جستا بکن کہ آیاں چی کرتا اور میر صاحب ءَ ادا پہ پنجگور ءِ خاطر ءَ چی کرتا۔ اے 25 سال ءِ تہا دو وزیر اعلیٰ بوتا، جام بوتا اور قدوس بیزنجو بوتا، یکے تعلق شی لسبیلہ ءَ بوتا، یکے شی آواران ءَ بوتا۔ ادا پنجگور ءِ بازیں مردمانا اودا رشتہ دار است، آیانی اودا تعلق است۔ آ اودا علاقے ءِ جستا بکناں کہ آ وزیر اعلیٰ بوتگا ءُ پہ وتی علاقے ءِ خاطرا چی کرتا۔ مروچی پنجگور ءِ تہا ما بچاراں کہ 22 سے 24 ارب ءِ ڈیولپمنٹ ادا بوتا، ادا 2500 مردم ملازمت ءَ لگتا، ادا غریب لاچاریں معذوریں مردمانی واسطہ ملازمت میر صاحب ءَ کریٹ کرتا، ادا ہما معذورانی واسطہ موٹر سائیکل دئیگ بوتا، ادا ہما مردم کہ چٹے غریبی مردم بوتگاں کہ آیانا ہما بیماری بوتا کہ آیانا ہچ گنجائش نہ بوتا کہ آ وتی بریاں وتی علاج ءَ بکناں، بلے ہمے غریبی لاچاریں مردمانا یک مردمے ءَ را ہردے 80 لکھ خرچہ بوتا، آ ہم میر صاحب ءَ شہ وتی ہما سوشل ویلفیئر ءِ فنڈانی ذریعہ آیانی علاج کنگ بوتا۔ تقریباً ادا 60 سے 70 مردم ہما غریب لاچاریں مردم بوتگاں کہ آیانا ہچ وس نہ بوتا کہ آ برے ڈنی علاقے ءَ، کوئٹہ ما کراچی ءَ یا اسلام آباد ءَ برے وتی علاج ءَ بکناں۔ بلے ہمے مردم کہ غریبیں مردم شتا، بازیں مردم وتی علاج کرتا، مروچی آ وش و سلامت۔ ما گوشاں، اے ووٹ یک امانتے، اے وتی ووٹ۔